السلام عليڪم مان منشي ٽي وي ٽوئر والا منهنجو ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي واهه ڪنهن خوب چيو آهي هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي دلچسپ غفلت ٿي وئي، اچانڪ ان سان محبت ٿي وئي. ڪير ڪنهن تي يقين ڪيئن ڪري؟ دلچسپ غفلت ٿي وئي، اچانڪ ان سان محبت ٿي وئي. ڪير ڪنهن تي يقين ڪيئن ڪري؟ چاهتن جو معيار ڪجهه به ڪونهي، جڏهن ته ڪير ڄڻ گڏ به ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي، آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. هڪ واعدو آهي ڪنهن جو جيڪو وفا ٿي ڪونه ٿو نه ته ان هڪ واعدو آهي هڪ واعدو آهي جنهن جو جيڪو وفا ٿئي ڪونه ٿو نه ته ان ان تارن سان ڀريل راتين ۾ ڇا ڇا ڪونه ٿو ٿئي وفا خلوص محبت جو نالو آهي. واهه ڪنهن خوب چيو آهي هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. تنهنجي دل جي آئيني ۾ منهنجو عڪس ايندو ته ڇا ڪندين؟ تنهنجي دل جي آئيني ۾ منهنجو عڪس ايندو ته ڇا ڪندين؟ هزارين ڪوششن سان به دل مان نه نڪري سگهيو ته ڇا ڪندين؟ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. گهڻو مان آهي توتي ٻڌ پاس وفا رکجئين. گهڻو مان آهي توتي ٻڌ پاس وفا رکجئين. سڀئي سان تون ملجئين پر ٿورو فاصلو رکجئين ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. ڪهڙو هٿ آهي دل تي جيئن وري تنهنجو عهد وفا ياد آيو جهڙي طرح ڪهڙو هٿ آهي دل تي جيئن وري تنهنجو عهد وفا ياد آيو جهڙي طرح ڍنڍ ۾ ويڙهيل گل هڪ هڪ نقش ياد آيو تڏهن ته لائق صد احترام آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. توکي ته ان جو اندازو به ڪونه هوندو. توکي ته ان جو اندازو به ڪونه هوندو. اسان جي دل ۾ جو تنهنجو مقام آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي. ان منهنجي چهري اسان جي دل ۾ تنهنجو مقام آهي. ان جي هجر جو غم منهنجي چهري تي ظاهر ٿيڻ لڳو. ان جي هجر جو غم منهنجي چهري تي ظاهر ٿيڻ لڳو. اهو بي وفا غيرن ۾ وڃي خوش ٿيڻ لڳو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي قربتن ۾ مون کي عجيب فاصلو آهي. آشنا هوندي سوندي آشنا جي طلب آهي.